اصل ۾ هاڻي اسان کي ڪافي جي حوالي سان ڪجهه ٻيون شيون ڊسڪس ڪرڻ گهرجن، طئي به ڪرڻ گهرجن ته ڪافي آهي ڇا ۽ ڪافي ڪيئن لکجي، ڪافي لاء ڪهڙي بنيادي شيون آهن. پهرين ڳالهه ته ڪافي ان ڪري اسان جي علمي ادبي حلقن ۾ خاص طور جديد شاعرن ۾ ان ڪري نٿي لکجي وڃي ڇو ته انهن جو سر سان ۽ راڳ سان سڀني جو تعلق ناهي. جڏهن به سر کان ڪافي نڪري وئي، ڪٽجي وئي ته اها شاعر جڏهن سر کان راڳ کان گهڻو ڪٽيل رهيا ته پوء ڪافي به محدود ٿي وئي. جيستائين شاعر ڳائڻو به هيو ته ڪافي لکجي پئي. هو پاڻ ڳائي پيو ته ان تي ڪافي لکي به پيو. ته پهرين ڳالهه ته ڪافي جهونگاري لکبي آهي ۽ موسيقي جي تار تي لکبي آهي. ڪافي نه عروض تي ٿي ڀاڙي نه ڇند تي. ڪافيء جو جيڪو ردم آهي اهو موسيقي وارو ردم آهي. تار وارو آهي ۽ ان جو تعلق ماترا سان آهي. ٽائيم ۽ لي ماترا جو جيڪو موسيقي ۾ ٿيندو آهي ته جيڪو ٽيمپو آهي سرڪل وارو ٽائيم وارو ماترائن وارو وقت کي ڳڻڻ وارو لفظن کي نه ٽائيم جي حساب سان ته ڪافي جو وڌيڪ دارو مدار انهي تي آهي جتي ردم جو تعلق ميوزڪ ۾ آهي ان ۾ جيڪو آهي سو حتيٰ ڪي عروض تي به ڪافيون لکي ويون آهن ڇند تي به لکيون ويون آهن ۽ اهي ڳائي به سگهجن ٿيون پيون ڇو ته ان ۾ ڪافي جو مزاج جيڪڏهن آهي ته هاڻي هڪ ته ٽيڪنيڪلي اهو آهي ته ڪافي کي ميوزڪ جي ڌن ڌن کي ذهن ۾ رکي ڪري ڳائي ڪري ان ۾ چئبو آهي ۽ ٻيو ڪافي جو جيڪو گهاڙيٽو آهي اهو به اڃا جاري آهي ڪٿي بند نه ٿيو آهي. هاڻي جيڪڏهن مان ذڪر ڪيان شاهه لطيف جي ڪافين جو ته ان جون جيڪي وايون آهن ان جون ته پهريون ته اهي وايون آهن جيڪي شاهه عنايت وٽ آهن جيڪي دادو ديال وٽ آهن ان جو جيڪو ٿل آهي مثال دوست پيهي در آيو ٿيو ملڻ جو سعيو. دوست پيهي در آيو، ٿيو ملڻ جو سعيو، دوست پيهي در آيو. اهو جو اسٿائي آ ٿل آ. دوست پيهي در آيو، ٿيو ملڻ جو سعيو. ٻئي قافيا به ملن ٿا. وري ٻيو ٻي قافي ڏسو. ان جو هڪڙو. ويو وڇوڙو آيو ميلاپو، واحد وارو ورايو، دوست پيهي در آيو. هاڻي ٻي ٻي جيڪا آهي قافي چئون سان ڀٽائي جي وائي چئون. يار سڄڻ جي فراقون ماري يار سڄڻ جي. هاڻي يار سڄڻ جي فراق آئون ماري ايترو ٿل آ بس هن ۾ هيو دوست پئي در آيو ٿيو ملڻ جو سعيو قافيا به مليا ٻه سٽون هيون هن ۾ صرف هڪڙي سٽ آ يار سڄڻ جي فراق آئون ماري باقي وري مصرع اٿس. ٺمري وانگي آهي. ٺمري به ائين آهي. ٺمري به ائين هوندو آهي. هڪڙي سٽ جو اسٿائي هوندي آهي ۽ هڪڙي سٽ جو انترو هوندو آهي. يار سڄڻ جي فراق آئون ماري. در دوستن جي ڪيئي جي هوندا مون جيها مشتاق ميان يار سڄڻ جي فراق آئون ماري. هاڻي اهي ٻن قسمن جون ڪافيون ٿي ويون. هاڻي هي ڏسو ڪافي ڀٽائي جي بلڪل چينج آ. هن ۾ ڊبل قافيا آهن. جيڪو ڍول فقير چيو آ لائي ته نماڻيء سان نينهن محب ائين نه منهن مٽجي الا لائي ته نماڻيء سان نينهن پيور ڪافي آ پيور. هن جو لهجو، هن جا لفظ، هن جي ٻولي، هن جي موسيقي، لاء ته نماڻي سان نينهن، دوست ائين نه منهن مٽجي. هاڻي ان ۾ ٻه قافيا ڀٽائي رکيا آهن، هڪ نينهن، ٻيو مٽجي. مون کان پيالو نه ٿئي، مون کان پاليو نه ٿئي، شوق اوهان جي جو شينهن، ماس هڏن تان پيو ڪپجي. شوق اوهان جي جو شينهن، لاء ته نماڻي سان نينهن. وري ماس هڏن تان ٿو ڪپجي، محب ائين نه دل مٽجي. هاڻي ٻه قافيا، ڊبل قافيا، بلڪل ڊفرنٽ آهي ڀٽائي جي اها ڪافي پنهنجي سمورن واين کان. ۽ هيء ڏسو وري هن هن ڪافيء ۾ به شاهه لطيف جي مصرعي ۾ ٻه ٻه سٽون هيون. هن ۾ ڏيڍ سٽ هئي، هڪڙي ۾ پي هڪ سٽ هئي انتري ۾ مصرعي ۾، هن ۾ ٻه سٽون اٿس. پنهنجو. نه ٻي ڪافي آ هن ۾ آهي ته منهنجو حال محرم يار هو ڪيئن وساريان وروديون منهنجو حال محرم يار هو ٻولي ڏسو حال محرم يار هو دل جو دلبر يار هو ڪيئن وساريان وروديون منهنجو حال محرم يار هو جيڪي ڪاڻياريون ڪانڌ جون سي ماڳ تي ڪيئن مرڪنديون جيڪي ڪاڻياريون ڪانڌ جون سي ماڳ تي ڪيئن مرڪنديون هوت جن جي هنج ۾ سينگار سرما سي ڪنديون هوت جن جي هنج ۾ سينگار سرما سي ڪنديون ڪيئن وساريان ورو اديون منهنجو حال محرم يار هو هو ته منهن موڙي ويو جيڪر ڏٺئي مون ۾ مديون هو ته منهن موڙي ويو جيڪر ڏٺئي مون ۾ مديون سچو سرور پنهنجي وڙ الله بخشيندو بديون ڪيئن وساريان ورو اديون منهنجو ها هاڻي ٻن ٻن سٽن ۾ الڳ الڳ قافيا جيڪي ڪاڻياريون ڪانڌ جون سي ماڳ تي ڪيئن مرڪنديون هوت جن جي هنج ۾ سينگار سرما سي ڪنديون حرف تجنيس ٻولي ڊبل قافيا مصرعن ۾ اضافو وائيء کان اڳتي جي صنف آهي شاهه لطيف وٽ اها ڪافي آهي. هو به ڪافيون آهن ۽ اهو جيڪو سلسلو سفر هليو آهي شاهه لطيف کان پوء سچل سائين وٽ.